बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ये सिर्फ हफ्ते वाले दिन का जिक्र है। इस दिन पहली सात ज़ुहल में रंज व गम को दूर करने, कैद व बंद हालत को तोड़कर आज़ादी लाने के लिए, जादुई और सहर ज़दा बीमारियों की काट के लिए, मेहनत मुशक्क़त का फल खाने के लिए, तामीर इमारत के तमाम कामों में फ़तह हासिल करने के लिए इस दिन मगरिब की सिमत बकरे के फेफड़े रख कर इस जिक्र को खुद पढ़ें या सुने। जब ख़त्म हो जाए तो तमाम घर वालों से या अपने सर से 7 मरतबा वार कर इसको चौराहे में एक साइड पर रख दें। अल्लाह ने चाहा तो इस दिन के हाकम जो काम है उसमें अल्लाह सुब्हानो तआला की मदद शामिल हाल रहेगी। ये तमाम दिनों के सदक़ात और दीगर बिस्मिल्लाह शरीफ, सूरा फातिहा और सलाम, इन सब का एक नहायत ही मुजरब अमल है। इसको अमल में लाकर खुद मुशाहदा करें। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। सलामुन हिय हत्ता मत्लइल फज्र। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। غير المغضوب عليهم ولا الضالين
الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين
سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم غير المغضوب عليهم ولا الضالين
سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين.
سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين.
سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين.
سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين.
سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. غير المغضوب عليهم ولا الضالين. سلام هي حتى مطلع الفجر.